እስኪ ኃይለ መነሴ አጋጣም እንተልዮም ጽቡቅ መለሱልና ነው ረም ግን ስለደየለው ካፕተስሃ አብናይ ፕሮፌሰር እስቀስ ጋቢሳ ምንጹፍ ነይ ኤርካውያን ሚዲያ ነይ ህብሪ ጀጋኑና ሞሃ አፍሉጦ የብልናን ከም አድሚናት አፍሉጦ የብልናን ኢልካ ደቅረብካዮ እንታሽሙ ዘን ክታሰልካ ድጾናሕቁ ተን ክልተ ሓንቲ ኢጣልያዊት ሓንቲ እንግሊዛዊት መፅአን እንዲን ሽዑደይ ተቃወምካ ስለምንታይ ሕጂ ትቃወም ዝብል መልሲ መፅካን ይሮሙ ሓንሳብ ፅንሓን ንቴክኒሽያንና ክንሕልፎታ መልሲ ክነስምዖም ሰማዕትና ሽዑቲ ናቶም ታሽሙ የብሉ ማለት እዩ። ምክንያቱ እቶም ነልዕሎም ዘለና ሰባት ውን ስለዘይ ኣለዉ ሕጂ ክምልሱ ስለዘይከኣሉ ስለዘይክእሉ እታ ዝነበረት መልሲ ክነስምዖም ሓንሳብ ቴክኒሽያንና ሓንሳብ የዳልዋ ኣሎ ስጋብ ዘዳልዋ ታሽሙ ክበርሉ ከዚያ ናተይ ክስታይ ገብራዶ ሓንሳብ ናብዞም ኩሎም ኣድሚናትና ገለገለ ካብቲ ስደድ ደሎ ናይ ድምፂ መልእኽቲ ክሰምዕ ፀኒሐ ክከታተል ፀኒሐ በፅሓ ንብሎ ማለት እዩ። ብዝኾነ ንኩልካትኩም ኣድሚናት ከምኡውን ሱፐር ኣድሚናት ኩላይ ደመንበርና ሓድነትና የስ ብዙሕ ሕቶ ክልዕል ዝኽእል ነገራት ኩሉ ይኽእል ይርዳን እዩ። ሕቶ ምሕታት ከዓ ዘየድሊ ይኮነ ፅቡይ ኣድላይ እዩ። ከምዚ እዚ ዓይነት ሕቶታት ክተልዕል ቅቡል እዩ። እቲ ዘይቅቡል ጋሻ ንፅኻ ኣብ ገዛ ብዘይከውን ፅሑፋት ነቲ ተኸታታሊ ይኹን ነቲ ጋሻ ዝርብሽ ፅሑፋት ምፅሓፍ እዩ ዘይቅቡል። ከምዚ እዚ ዓይነቱ ዋላ ኳቲ ቶን ናህሪ እንተለዎ ግን ብኣገባብ ንከምዚ እዩ ተመስሊት ዘሎ እቲ ግሩፕ ዋላ ናይ ዋትሳፕ ግሩፕ ወለ ገለገለ። ስለዚ ብፅፉፍ ብሃናፂ ኣገባብ ጌርካ እቲ ዘሎ ክፍልልያት ምርኣይ ሲ ፀገም ኣይኮነን። እቲ ሕግና ከምኡ ይብል ንኤርትራውያን ጥራይ ዘዛርብ ዝገዛ ይብል ብርግፅ ሓቂ ከምኡ ንፈልጦ ኢና። ግን ከዓ ኣብ ዝተፈላለየ እዋን ክጣሓስ ፀኒሕ እዩ። ሕጂ ንመጀመርቱ ግዜ ይኮነን ተጣሒሱ። ኣብዚ ውሽጢ ክልተ ወርሒ ሰለስተ ወርሒ እኳ ሕጂ ሳልሳይና ንምፅእ ኣለና ጋሻ ኣብ ሓድሽ ዓመት ንዳንያ ኣቬሎኒ ኣምፂና እያ። ኢጣልያዊት እያ ኤርትራዊት ኣይኮነትን። ኣብ ዝሓለፈ ቅድሚ ክልተ ወርሒ ንሓንቲ ናይ ዩንኤችሲኣር ሰራሕተኛ ኣምፂና እያ። ፃዕዳ እያ ኤርትራዊት ኣይኮነትን። ትማሊ ከዓ ንፕሮፌሰር እስቅኤል ገቢሳ ኣምፂና እዮ። እዚ ከዓ ኢትዮጵያዊ እዩ። ነቶም ኣቐዲሞም ዝመፁ ክልተ ኣጋይሽ ክንዕድም ከለና ወይ ክነምፅእ ከለና ዝተቃወመ ወላ ሓደ ሰብ ኣይነበረን ወላ ሓደ። እዚ ናይ ትማሊ ግን ተቃውሞ መፅእዎ ኣሎ ሶኬ ንመልከቶ ብመልክዕ ኣኼባ ፀገም ኣይኮነን። እቲ ሕቶ ግን ምትዕፅፃፍ ከድልየና ከም ዘለዎ ግን ምእማን ከዓ ከድልየና እዩ። ኩላና ኣድሚናት ካብዚ ናይ ትማሊ ዝዓበየ ነገር ዝሰራሕናዮ ነገር ኣብ ክንዲ ንርኢ ነቲ ገለ ጉድሎታቱ ጥራይ ንድሕር ክነ ዝተብለሉ ፈቲና ኣይ ቲንክ ብወገናይ ቁኑዕ ኮይኑ ኣይስማዓንን ቁኑዕ ኣይኮነን። ብውሕዱ ብውሕዱ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ይኹን ኣብ ሃገርና እንታይ ይካየድ ኣሎ ኩላና ንዕዘቦ ዘለና ንከታተሎ ዘለና ጉዳይ እዩ። ኣብዚ ሓደ ንኤርትራ ልዕሊ ሓደ ሓደ ንኤርትራ ትሕቲ ሓደ ዘፍቀረሉ ዝፈትወሉ የለን። ሓይሊ መንሰይ ካባና ንላዕሊ ንኤርትራ ኣይተፍቅራን ኣነ ከዓ ካባካ ንላዕለን ኤርትራ ኣይፍቅራን ወይ ሓድነትና ወይ ካልኦት። እዚ ትማል ዝተገብረ ንሓልዮት ሃገር እምበር ንጥፍኣት ሃገር ኣይኮነን። እቲ ሃገርና ሲ ኩላና ንግደሰላ ንሓልየላ ኢና። ሕጂ ፅቡ እዩ እቲ ሕጊ ተጣሒሱ ወይ ካ ምሕታት ፅቡ እዩ። ግን ከዓ
እቲ ሓደ ሸነኽካ ቅድሚ ሕጂ ከጥሒስናኤል ኢና ዋላ ትማል ጥራይና ጥሒስናኤልካ ምዝከርካ ኣይ ቲንክ እሱን ክርሳዕ ዘይብሉ ኮይኑ ስማዕኒ ኣብ ገለ እዋን ሕጊ ጥሒስካ ትሚልካ ድሕር ድሕለፍ ኮይኑ ኣብ ገለ እዋን ግን ኣብ ዘድልየካ ሕጊ ተጣሒሱሉ ኢልካ ድሕር ድኣ ክስ ዝምስረት ኮይኑ ኣይ ቲንክ ቁኑዕ ኣይገብሮን እዩ ቅድሚ ሕጂ እንተትከላኸለና ነርካ ሓይል መንእሰይ ስለምንታይ ከም ዝበሉ ክድገም የብሉ እንተትብለና ትማል ኣይምገበርናዮም ኣይ ምገበርናዮም ብርገፅ ቅድሚ ሕጂ ነፃ ስለዝተከደፍና ግን ትማል ጌርናዮ ክንገብሮ ከለና ውን ኢልና ኣይኮና ጌርናዮ ነገራት ኣስተብሂልና ምስቲ ዝኸይድ ዘሎ ፖለቲካዊ ምዕባለታትን ሓደጋታቱን ተዓፃፂፍና ጌርናዮ እዚ ተግባር እዚ ጌጋ ድዩ ብኣኼባ ንእከብ እንድሕር ድኣ ጌጋ ኮይኑ ንእረመሉ እንድሕር ድኣ ጌጋ ዘይኮይኑ ከዓ ብሕጂ ክንቅፅሎ ኢና ኣነ ወገነይ ዋላ ብኣኼባ ተፀዊዕና ብሕጂ እውን ክንቅፅሎ ኢና ክነመፅና ማዓት ጋይሽኩም ምክንያቱ እዚ ሕጊ ዚ ክነውፅኦ ከለና ቅድሚ ገለ ዓመታት እዩ ሽዑ ዘይነበሩ ክስተታትን ተርእዮታትን ሎም ኣለዉ ማዓት ሽዑ ዘይናሓስቦም ዝነበርና ሽዑ መራሒ ኤርትራ ንሃገረ ኤርትራ ክህዳዕ ኣይነበረን ብውሕዱ ንኤርትራ ክሸይጥ ብጋዲ ብከምዚ ይንቀሳቀስ ኣይነበረን ሎሚ ግን ብጋዲ ይንቀሳቀስ ኣሎ ስለዚ ነቶም ዓደግቲ ግደፉ እዚ ኣይትግበሩ እዚ ከዳዕ ዝገብሮ ዘሎ ኣይትስምዑ ምባል በቲ ዝርድኦም ቋንቋ መልእኽቲ ምምትሕልላ ኣይ ቲንክ ቅድሚ ክልተ ዓመት ቅድሚ ሰለስተ ዓመት እዋን ይነበረ ሎሚ ግን እዋን እዩ ስለዚ ምስቲ እዋን ደይተዓፃፀፍ ፖለቲካ ኣቻይ ኣይኮነን እዚ ናይ ኤርትራ ፖለቲካ ኦኬ ምስቲ ክተዓፃፀፈሉ ዘለዎ እዋን ክተዓፃፀፍ እዩ ገምጋምና ብዛዕባ እዚ ኣብ ህዝቢ ትማሉ ክንግምግማምሲና ድሕሪ እውን ድውሉልና ኣለዉ በትን በትን ብጣዕሚ ሕጉሳት ዝኮኑ ህዝብታት መዓት ኣለዉ ንሳቶም ውን ማዕሬና ነዚ ሃገር ዘፍቅሩ እዮም ስለዚ ኣገልግሎትና ከዓ ንሃገርን ንህዝብን እዩ እቲ ንሰርሖ ስራሕ ካ ብህዝቢ ክምዘን ከሎ እዩ ትክክለኛ ተኣሽሙ ዘርኢ ስለዚ እስኻ ሕጉስ ኣይኮንካ ንሓይሊ መንእሰይ ሶኬ የስ መሰልካ እዩ ግን ብኣገባብ ብሕጊ እንተተረዳእናዮ ቅድሚ ኣኼባ እውን ኩልካትኩም ኣድሚናት ኣብዚ ናትኩም ናይ ትማሊ ትዕዝብቲ ይኹን ካብ ከባቢ ዝመፃኩም ዘሎ ይኹን ርእቶም ክትገልፁ ትኽእሉ ኢኹም ኣብዚ ናይ ግሩፕ ትገብርዎ ዘለኹም ተኣሽሙታት ኣለዎ እዚ ትማሊ ንዓና ከቋይቆና ዘምሰየ ኣብ ጥሪ ከቋይቆና ነይርዎ ዳንያ ክትመፅእ ከላ ወይ ብቀዳማይ ኣብ ኦኬ ሃይለ መንእሰይ እዚኣታ ሕቶ ደቕረብካያ ግብረ መልሲ ኣ ነራ ሓውና ጎተና እዩ ክዛረብ ፀኒሑ ኣብዚ ዋላ ኣኼባ ክትጠልብ ነይሩካ ትብል ነይሩ ኣኼባ እውን ጠሊብካ ነርካ መስለኒ ኣገልግሎትና ንህዝብን ንሃገርን ንህዝብን እዩ ትብል ነይሩ ኣይ ቲንክ ሓደ ኣካል ናይቲ ህዝቢ ኢካ ስኻ ሕቶካ ውን ክመለስ ዝግባእ ነይሩ ኣገልግሎት ንህዝብን ንሃገርን ንድሕር ኮይኑ ከዓኒ ፕሮፌሰርስ ዶክተርስ የለውን ማለት ኣይኮነን ኣብቲ ሃገር መልክዕ ታሽሙ እሶም ክቀርቡ ክእሉ ነሮም ኣቻ ፖለቲካ ክኸውን ኣይክእልን እዩ ከም ታሽሙ እቲ ኣቻ ፖለቲካ ግን ፕሮፌሰር ህዝቅያስ መፅኡ ክጠውዮ ይኽእል እዩ ጠወይ ከ እንታይ ዓይነት መሰል ስለ ዘለዎ እዩ ኣብይ ዘሎ ትሕቶ ሞ ሕጂ ስኻ ብድሕሪኡ እንታይ ጌርካ እዚ መልሲ እዚ ምስ መፀካ ከመይ ነይሩ ናባኻ ክገድፈልካ ወ የቀኒየለይ ደስማዓካኒ ሰሎሞን እዚ ሰማዕኩዎን ክገርመካ ኣነ ኣብዘ ነበርኩሉ እዋን ነቶም ካልኦት ኣድሚናት ንምጥባር ኢሉ ዝተሰርሐ ሪኮርድ እዩ ኣነ ኣኼባ ክጠልብ ከለኹ ኣብኡ ስፍሕ ዝበለ መረዳእታ ክህልዎ ዳሓር ናብዚአ ነጥብታት ናይ ጎተና ክመፅአ ነዚ ኩነታት እዚ ብከመይ ዓይነት መልሲ ዋሃበን ነይሩ ነርካ ኢካ ሰሎሞን እውን እንተዘይተጋገ ኣብቲ ግሩፕ ሰምዖ ነርካ ኢካ ኣደወንበር ተህቦ ዝነበረት መልሲ ወይ ከዓ ምትህልላኽ ወይ ክብሎ መልሲ ከማን ኣይኮነ ምትህልላኽ እዩ ነይሩ ክሳብ ዘይትገድፉና ስራሕና ክንሰርሕ እዩ ንሱ እውን እንተለካ እንተተስማዓና ምስ እውን ፅቡቅ ነይሩ ምክንያቱ ኣብኡ መልሲ ሂበ ኣብኡ ኣነ ከለኩ ዝተዋሃበ ክስታይ ስለ ዝነበረ ኣብኡ ናተይ ፊድባክ ወይ ናተይ ግብረ መልሲ ሂበ እዛ ሕጂ ከተስማዓን ፀናዓከኒ ብድሕረ ኣይሰማዕ ክዋናኒ ታንኪ ግን ብዙሕ ነገር ኣውርአ ሓንቲ በተን ናይ መጠረሽታ ዝነበረት እቲ ንሕና ኤርትራውያን ከም ፖለቲካዊ ምትዕፃፍ ዶ ገለገለገለ ዝብል ቋንቋ መፅ እዩ እዚ እውን ሓደ ካብቲ ንዓይ እቲ ገዛቲ ፖለቲካዊ ውድብ ድዩ ምንቅስቃስ ድዩ ወላ ሜድያ ፕላትፎርም ኣይ ቲንክ
مبزحتهم أبلات ناي جزح درجة جانا أبلات نايتي بوليتيكا ومن كسر قصد بلوزولو ونسو ما يكون أن أب متعصف زي متعصف كم تزبل كايون بقعد بروفيسورات يلوون كوينهم ديهم إيرتراويا نقودا إيتيوبيا أغل سولنا نزدل يلوون ديهم كوينهم انتا يلوا أغليسون يروخمان ولا أخيبا تتقبر إلو أنا بوغني إذا سرح إذا خطلي ويخن خطلي نايلو أخيبا أدلاي نتيبلوم مالت إذا أخيبا بعلو أدلاي نتيبلوم باتسو قبلو تسنحي دحر انتا يخبن دالي قوتنا نزي أما حال الفلي إلو نعاخي باخولو من يقوتنا افتقزا أبو عمبر نايتقزا دي شماغلة نايتقزا دي حادة سب شماغلة خونا يقل نايقزا من غيرو ما استمريتو بخمي أقبا بيتمريتو من يبعلو قوتنا ولا بتا اخيبا مسياسي ولا تي سرح دسر حزلو خسي كخصليو الو خزارات انينو ازي ملكاو زرار باي بعلو اخيبا مسيقوم تقيروا نغير يلن مالتي حجي نحنا حزبنا خندحن حدا اورومو ابغز حدري زغاننا مسيدي ني ايرترا نحزبان كدحنا مالتي حدا ود اورومو بروفيسور مسيسي ابغز حدري زغاننا نحزبنا نهاجرنا كدحنا لناي مالتي مقالس دين غتفدا قالس دين غتف كمو خنتي اورومون مسولتون كالوتن تغارون امحارون كالوتن نغوداينا فتحنا لنا نعمد لنمنا دين لنمنا نعم اندحر نفسنا نخدن كندحن نربحنا يلنا اندحرنا بحدرجه قالنا نتقمول لنا حزبنا خندحن اي ثينك زي رونغ كونسبت يخما حدرجه قالنا حزبخا خطحنا له بشم حزبخا خطحنا له اورومو دو على امحاري ولا تغراوي عديمكا بزعبا غدا اير ترام بوليتيكا ايتيوبيا ناستمو روخبك انت خدبرنا بك تكيدنا لك انا زبل حتو انا اي ثينك زي حدا التادمين كله تاكبو نزي عينه ترديت زي ويكا نزي عينه تاكايدا ريتو اي هابن سو ازي كسمعو تصنحكو نعاي كومبليتلي بدعي مخنياتو انا اخي باخ حتت كلهو اذناتو حساب زي ننبسو عقيبو نتا اخي باخ مزكايت غيرو ابتا اخي با مچو حسابو خيب خل نيرو لك عم تقولنا نحنا حسابنا نخند اخي با استلبنا مالتي نسوق ناس محله يزي الكا مزدات مخا نحنا اخي با طليبنا خنسنا نتز حتتنا يا اخي با اب اخي با ختملسل اب اخي با ختملسل ازي كن انت ايزي حدا نتي ادمين نايتغزا اب سمعيت نخت اتوي سمعيتاوي اتحز عالسيز مالسي قلصنت يبل نسخه زلات كار ايتو انا حيل من سيد الله تنر ايتو ابتا اخي بعد كوردا زغلاني انا بحيل خمس خبور وخبلاي كنا كن انا ريتو كم زيا ابريتو تسمعنا تسرح خيد اي تسمع معنا انكا قال اسرار حمجد خنوتينا مالك قدمك نت كن ات اخي با يغبر اي غبر بناتي مجدي كقصل يغلل كان حر تهدي تغبر الله خونكا نمصاكا ابا اخي با اغداسي غن حنت اغداسي تاع الله ذكر خمان اخي با خنطلب كلنا قم حجي ابتي اخي با دغبرنا ادمينات كنا يتغزاسي كننا قاقف يبلنا عين بيننا خونا نزت يلو اتم حلفتنا يتغزا عينت نيرو ازي نتغزا حجون السود سوددو ملختي نتقد محجز بحال زنبره باخي با غير كاز فتح نغير يلا باخي با غير كاز فتح نغير يلا دحر خندينا خمان يسمعونو سلا زلو ادمينا سوبر ادمينا تاكبنا بيننا تاكبنا بيننا اخي با غيرنا نفتح نغير سلا زيل يا جماعه كابانا خبز ما بزلنا سوبر ادمينا حدا سب نمزز نناي ادمينا اخي با زطلب ادمينا اخي با زصوع كونتات مقيارات كمصخلو نا ادمينات عدمه زغبر حدا نمزز كابزوم سوبر ادمينات تبايلنا تسامعنا نيرنا مالتي انا فولنتير غمان ابتو وانتي قرب حرغوتغوص امونغو ادمينات سلازرز نبركو ازي غداي زي خنفتحل نخل مغدي كنفطر علينا بزبل نا ادمينات اخيبا نا معدام مدباتنا جميرنا مالتي ابتي اخيبا نا ادمينات غداينا على علنا خنزتي وكمو مسرت كمان حدا كبر ابونا ولا خبلو سمعنو نقولو خلي بشم دانتون زعتو نتي امونغو ادمينات كفطر نزخل زخون عينت زي مرددا كم شي ما قالو خوينو نعاي كتحاغاغزني بحنسا اكوينا نتي ابتغزا نزفطر ابسرح كساب زلخا جيغاتات كفطر خلي كساب تنقساقس الخاو كتنقف تغليخا نعوغن كمي غير كان دارم كان دالخان كتكاي تغل وحزخا قصل وسله زلو خاب زبر ندانتون نزحتو مسقرب كله تقبلوا بلبونا تقبلوا صريح اللحمه سريح لا اما ترشتاغن ازي اخيبا نحنا انا طلبكو
عقمقا يكون دانتون نبي نخاط تقبرون نجار يكون مغنياتو نقول كاو بأسي كم تقدم حجي أمونج أدمينات نفوت حد نبرنا جوداي يكون أنت إذا جوداي زي جوداي أكيد أنا إذا جزا بحفش مسلزقونه أدمينات كأخذ فولت وزول لكم جوداي ونسلزولو نحنا خم سوبر أدمينات بأخيبا مسرد كنفلت أكمن حلفنتنا ونكن الألكاو شعو تجزاتي أكيدو فليتو بزك خيد يتلو بو خيد بزك خيد يتلو قا بزك خيد so شما قل لك نوصل كا إلا حتيته حتتنا يا خمان توم كلود بسوتي حراي لودانتون أبتدي جزء مسارحتنا مالتي كم أبوتاتنا عليتنا قوينهم دواسو أبونا تقولوا محاري أدينا أن لازم كمون أبونا إنرجيا إذا مسلستة مساحة أربعة تقولكم نزوجو داي أب نبدأ وتشيو أكندي نبهزبي بخال الملك عنا قربه قداينا خنفتح كم نخلسي أرئنا إسقوم كا مونغونا لهم إزوجو دايزي بقول كسبات فتح سلزة يكونه نعنا كم شما قلة مريضناكم علىنا إلنا يوم بده حرينا أخيبا مستسوعو أفتح أخيبا كسب كم تنعيد حبيرن دلو دانتون ون نحنا كم شما قلة تمريضنا سلزة لنا سلم تاي سقوم أخيبا غيركم ديت صبي حنس أن نحنا أخيبا غيرنا نقول لكم كن سوعكم من يخم من يمريضكم أي نقبلكم نا تباهي لهم على تبغوتنا بحدنتنا نتي أخيبا زمر حوز نبل قال عدميناتون نتا أخيبا زحتوتو سبعة تابزي سلزي اللوزي بناتكم وقن ترح سمعنا انتاينا فرد خنب سلام انتاينا نبز أخيبا دي تساتو نسي ناب تاريكي كنا الله ساون عبزو غربا وان دواساتيا توم شماقل بسدد كيام تقبل نكن دي رخوبو عبزو غلطو الحطو حتى كا عبزي انا إذا خسمعك تصنع حقوقن خسمعك ولا انا إذا تنسق أقول تم شماقل لون اللون علمني نسمعك انا أبدا حجو تزارب عدس أنا حقاناي كنسا ما عدس أنا حنا قن انتاي در لغو عانتو بي عبتنا يتشامو هتقلس اللي انكال لغا كلتو غروب نيرون تحادة بمتعبيتي سايدن تحادة خاء ببعالو غوتنان إلسا ترون بداني تولدن دهري أنا نفتحي ويدما تقلاش عناي تتحي إيه يلوون بسكو تغبيلة أب تشامو خالي كفيدنا بدهري يوون أب حدو جدانونا نتكي أتولن الله. كم جزء نقدر نسأل حكا خامرة تشامو جميل كأقصاب زي روم حدر جاننا تفتح حد بحال مثل قال دي بحال ويس فتح ري خليها. من يعطى عبزك جزء قلت ألي تسأل حكا نعافا وريدون تولن الله. إيه فتحوي ده يكون نقدر يزي. أو زي فتحوي قبله كوي كلني. كم جزء بقول قاضي تون كلنيا زخانه جوجل الله وسارة رحيب تجزا دلو. مجلس يو بحسر زبلا قبض ستوينه. على تون كلنيا جوجل الله وسارة رحيب. تون كلاوي جاوي نبلو دلنا انت وين اورا جاوي تحسو دلو اتم اب سكرين نريون دلنا نصو ما يكونون بدحت سكرين قالو تالو نتي روم حد جاغاننا تاشمد غبرو تبل نيركامو بوغ تتزارمنا لو شغرالو كوستون يبلون شي يبلون بخمي تبغيسون قرب غوصو فتني خمي لو تبغيسو اتليست نتوم تقاتاتل تكردوم بزياده ككاتاتولنا بناي عند برهان وي ايري بلاتفورم تبل من كسخاس اب جيرمان زغبرو كمزي كونفرنسي وي كانتا سيمبوزيوم دو غنبلو وعلا ولا غبائن بولو حنتي اسون بتسود غبرون سبات نحنا كم ميديا تساتفتنا بالتو روم سبسودو كاباخوم زبل حتو ينيرو تا قدمي زنبرتو كا ايتنغوركون وي كفروت كيو تا غداي كيدا انا زنبر كولا اب حدريجي غانونا زفلتا غوتنا ان جيرمان فرانكفورت خمس مزه ولا انت شعو خمانكو تودى نغير سلاز نبره او انت قبض حيت كات عني قبض اوروبا معات ادمينات يوم زلونا حدرجه قالنا معات ادمينات ها قنا حيت كات عني كم قال نغرات نحبو كلنا غينو حدرجه قالنا ولا انت بزي قدس طرحتي زدلي انتي تصبصب نايت نبره اخيبا ناب حزبنا بتغزام بخمه تقربو مالتي انتي نيرتي كم ميديا كم حدا غازيتنيا بدحري عقن اب ناي دي سيز نبرت اب زحلفه حصيره وار دسيم كوم ياون بعند برهانن قالوت من قسقاساتن زتغبره اب دي سي نيرو سخمان حدا كباقوم ديت سددلنا تبايلو دسيم ونسو نغوتنا نخيت بحدنتنا قريبو مالتي تخستاي نحنا اب امريكا نسقوم سلازلوقوم تما اب امريكا زلوقوم تسامحكم حدا قصدو تقولو خوم ولا حنصقم يبلنا لنا مالت ما اب اوروبا زلنا انا عليكم ينير ملسناتي إنتم أبي أمريكا دلهم تسمع معكم منكم صدوا على كلكم تخدو إيش نو بروبلم منو
طرح ابو خيتكم انت لايف كنا محلالفو قلنا بصبو لايف نحرك محلالف زي كان كوينو خا كم صبصب ملكه خرب بزي مسارات زي نغوتنا انون جرين لايت يبي مالتي كساتف قل جنك مصانا قولو غوتنا كمتي سددنا يو ايكونن ماشينا انتايدا نحدري جيغانونا بزي فقادنا تا بزي زخون عينت غباين ريتو نايت غزاتي ابال نايزن حموشت من قسقاسات زبلا እትናይ መጠረሽታ ሽመን ሒዞን ኦዝ ወጻቆ ሽመን ሜዲያ ከፊተን ኣለዋ ቆሮብ ትሕግዘን ትኸሊኻ እቲ ሽመቲ ጽቡ ገይረ ክስታይ ክገብሮ ይከኣልኩን ግን እተ ምንቅስቃሳት ኤሪ ፕላትፎርም ዋን ኔሽን ግንባር ቶሮንቶ ወይ ከዓ ንጋባ ሕድሪ ጀጋኑና ከዓ ናይዚአን ምንቅስቃሳት ሓቢረን ዘለዋ እናተን ሜዲያ ሸፈነ ትገብር ከዓ ቴሌቭዥን ኣሰና ማለት እዩ እዚ ከመይ ኢሉ መፅኡ እንዳሓር መፅኦማ ንኽእል ኢና ሰሎሙን ኣፈዘኒ ሓሙሽተ ከመ ንጋባ ንጋባ ኣላ ዋን ኔሽን ኤሪ ፕላትፎርም ብናይ ዓንዲ ብርሃን ክስታይ ትኸውን ማለት እዩ ግንባር ቶሮንቶ ዝበሃሉ ድዮም ዋላ ኣብ ኣሜሪካ እውን ኣላ ብበዓል እንተዘይተጋጌ ኣብቲ ሩም እኳ ከም ዕዱም ኮይኑ መፅ ነይሩ ኣብ መጠረሽታ ንዓይ በዚ ናይ ኦሮሞ ዝመፀ ዕዱም ኣታክ ገብረና ሓዲሩ ቁሱን ወዲ ድዩ ዋላ ፅቡቅ ወዲ ገለ ድብል ፅቡቅ ወዲ ገለ ይብል ኣት እዩ መስለኒ ሽሙ ኣማንኤል ዳዊት ውላውነትእታ ምንቅስቃስ ናቶም ዎ ከምኡ እዚኣ ሕጂ ሕድሪ ጀጋኑና ከ ኣካል ናይተን 4-5 ማለት እዩ እዚ ኣባል ኮይኑ ክመፅእ ከሎ ብከመይ መሰረት እዩ ኣባል ገይርዋ ንሕድሪ ጀጋኑና እንታይ ዩ ከ ተሰማሚዑ ኣብቲ ጉባኤ ብሽም ሕድሪ ጀጋኑና ብወረቀት ክቀርበና ክእል ተኮይኑ እንታይ እያ ንሕና ከም ኣባላት ናይ እዚኣ ሓዳሽ ተመስሪታ ዘላ ውድብ ወይ ምንቅስቃስ ወይ ግንባር በላ እንታይ እዩ እቲ ዋዕላ ንሕና ከ ኣብ ምንታይ ምንታይ ኢና ተሰኪዕና ዘለና ኣብቲ ናይ ስራሕ እንታይ ተራ ናይ ገዛ ሕድሪ ጀጋና ተራ ናይተን ካልኦት እንታይ ብከመይ ቆይሙ ዘሎ መን ትቦዎ እምበር እንታይ እዩ ቅርፂ እንታይ እዩ ገለ ንዓና ብወረቀት ዝቀረበና ወላ ሓንቲ የለን ግን ኣብቲ ገዛ ከም ዕዱማት ኮይኖም ንሕና ክሳብ ናይ 2023 ፕሮግራም ዝሓዘ ውጥናት ቀሪቡ ንሕና ከዓ ኣካል ናይዚ ክሳብ 2030 ዝኸይድ ፕሮግራም ምዃንኩም ተባሂሉ ከም መርዲእ ቀሪብና መብዛሕትኡ ኣድሚናቱ ናይ ተረድኦ ናብቲ እዋን እቶም ዝተረድኡና ውሑዳት ኣድሚናት ነዚ ሕቶ እዚ ከነቅርብ ጀሚርና ብናይ ውክልና ካብኡ ተሳቲፍካስ ንዓና ኣካል ናይ ዚአን ምንቅስቃሳት ጌርካና ንሕና ክውድብ ኣይኮና ንሕና ሜድያ ኢና ካብ ዝተፈላለየ ዓይነት ሕብርታት ናይ ኤርትራውያን ተኣኪብና ዘለና ድኣ እምበር ሓደ ምንቅስቃስ ወይ ውድብ ኣይኮናን ሕድሪ ጀጋንና ንህዝቢ ንእንግድ ናይ ጋዜጣ ናይ ፓልቶግ መስኮት እዩ ንሕና ከመይ ጌርና ኢና ኣባል ናይ ውድባት ናይ ምንቅስቃሳት ንኾን እዚ ኩሉ እዚ ከም ሓደ ሕጋዊ ካትዕ እዩ ከማ ነይሩ እዚ ከምዚ ዓይነት ሕቶታት ዘቕረቡ ከዓ ብምልኦም ካብቲ ገዛ ክንፀሉ ከም ዘለዎም ኣብ ልዕሊኦም ስጉምቲ ተወሲዱ ማለት እዩ ምክንያቱ ኣብ ሓደ ቅዳሕ ዘይተስርሑና ስራሕና ክንሰርሕ ዝብል እውን ግብረ መልሲ ነይሩ ናይ ሓድነትና ይኹን ዋላ ናይ ጎተና ከማ ኣነ እውን ኣብኡ ቅሪበ ነይረ ብዘይ ሓይሊ መንእሰይ ወይ ብዘይ ገዛ ሕድሪ ጀጋኑና ንኣባላት ሕድሪ ጀጋኑና ን ንሕና ደይ ንፈልጦ ብድሕሪ ገዛ ዝስራሕ ስራሕ ንድሕር ኣሎ ንዓና ፍሊጥኩም ድሓር ከዓ ነቲ ገዛ ነቲ ህዝቢ ደይተፍልጥዎ ዳ ኢሉ ኣቅሪበ ነይሮ ንድሕር ከም ገለ ሸሚዕኩምዎ ነልኩም ኣብቲ ዋንቲ ሰሚዕ ንዴ ሓይሊ መንእሰይ እንታይ እታ ሕቶ እንታይ እያ ነራ መሲ ኢልካ ብድሕሪቲ ድገብልዎ ኣለዉ ኢልካኒ ሞ ንሳ ተገፀለየ ደልዩ ነረ እዚ ናይ ዋን ሓንቲ ከማ ኣዘኪርካኒ ሶሪ ኣዘኪርካ ንሓንቲ እንተዘይተጋጌ ሕጂ እዩ ከማን ካብቲ ገዛ ቅሩብ ኣብቲ ናይ ዘይምርዳእ ዝኣተናሉ ኣነ ሓንቲ ናይ ዋትስኣፕ ግሩፕ ከፊተ ነይረ መራዳድኢት ክትኮነና ምክንያቱ ኣኼባ ጠሊምና ኣይግበርን ስለዝነበረ ሓንቲ ናይ ዋትስኣፕ ግሩፕ ከፊትና ነዚ ጉዳይ እዚስ ብከመይ ንፍትሓዮ ዝብል እያ ነራታ ዘተ ብከመይ ንፍትሓያ እዛ ጉዳይ ብከመይ ንፍትሓዮ ሪያሊስቲክ ኣባል ገዛ ናይ ሕድሪ ጀጋና ኣድሚን ማለት እዩ ንዓይ ሓንቲ መርድእ ሽዑ ኣርዲእኒ ኣነ ኮ ካብ ቀደም ይብለኩም ነረ ስኹም ኢኹም ደይትሰምዑ ነርኩም እምበር ዝብል ዘረባ እዩ ነይሩ ድሓን ኩልና እውን በቢግዜና ኢና ነገራት ክንሪኦን ክንርድኦን ንኽእል ግን እታ ሪያሊስቲክ ዝበላ ንዓይ ደሰንበደትኒ ካብ ሕጊ ናይቲ ገዛ ወፃኢ ዝኸደ ሰብ ስለዝነበረ ይዛረብ ስለዝነበረ ባውንስ ምስ ገበሮ ንዑ
أدومبر نايت جزء دويلات أولين تأخذ قبر ذا الخيالات وكاب حقي وصاي عارف سلجمرة باونس كيره انتي كاب حقي نلحق قبر كونا جرا له دين تاي انتي غير كاتب للخي يعني تحقي نايت جزء ده عارف سب اللي يجيب أنا خالي مو مني كاتاتلو لو تفلت دخا إلساش روم كيا دويلات أسي أتني ملسيو بليون نتي أدمينا أوزلو ملسيو بليو يكاتاتلو لو إلساش روم يعني رمالتي بدحريت كويدا نحدنتنا دويلة نتأدمين مسكينة ينقوز أجلجل دلو نتسقى وسيد كذا لغة سقمتي تجاكي خلاها ملوصل نتسب ويليام والسن يريد تعرف نيرو اللي إني مالتي تا حنت اللي تتقدمه حد يروح نتسب حيتو ما تشيوخ تعرف أو بيحو مسبله زي قبل علي رياليستيك زقعت أمته عبتو وانتيني رو مالتي أنا ون مزنا حجز دلو تن من قصقاسات بحال هذا اللو عب مصره تتمود بات بحال هذا اللو عبال كوين هذا اللو حدري جيغانونا انتري إناين دارقاتنا يكدم بحدي عبز حجيز خيد اللو عنصاري عكل من قصقاسو دنتفا دلو عين اي تمتع الله مسيلكا بزي تحفو ليا اللو سامي المحراي اعتنك متعبتي مثلني أبتي زاروبون نمرن إشتيك ملولو كأطول مساحة لك الله نات كانت أشي مسلا زخنة فقارنيا نحكين كهنوطون بحر قومو قيمة no problem أبتي كسامعو بتسانحي زرا ساعكون زوغدالكون زتقاقوخون ونكهلو سلزغل كملا علي يخلي كالوتهم سامعنا طلو بعال قميلا هونو بعال UL فانوس كالوت كلهم أبتي نايمة ترشتا دنوبورهم رديت حسابهم كبو I'm free just حبو عدل اوكي تكنيشان نابخا تي تاشمو هبمو يتو مو كبرات سمعتنا مس حيل منسي ويدما مس مولجتا برهنا ادلنا تي دلو ويدما دزارو ودلو كاب حدري كاب فالتوغناي تشامو جميرو كساب ناي ابال حدري جاغانن از نبرلو تي زغاطمو غدوتاتن مفتحيتاتون مسو ويد ما تسب دي فولتو فولتوهم دلو نمباليو نقرات كفتحون تعارتات تغيري ايو تيز قوبرة تعارتات ونكع عوات ايقادن نارباتات تدغط صلحو تيكمت خلوهوني سلازي كلنا كم حوات متن كاب بروفيسر اسكاسك بيسا ملغيتا بره يغربنا ويدما حالي منسا يغربنا مو تدلو كاب مس بروفيسر مس شقرات مس ملغيتا مفتاح يغلل نتغالي سوون ممهار غوغونو ميدياتات كاب نايقلي سبوات ينون ناو حافشاوي ناو هزبي تخونا نتجيقا جيقا نتصبو تصبو تبلاون نعنا نقولنا مبعبلي نايخوخوون دخل اما تكنشان ناباها ناب يتوو موني ندحي رفتو ويدما دمول اللون دحراجي ووخينو نابو هنكتصد كساب دمت نسو مولغيتا حايل منسي غلا عوالاتكم غلا كاب عوالاتكم ابزتفالا ليا ودبات involved corporation معناتها ابحانت دا يكون قديم ما بسلسه بربعته نامنات زي كابتي انترفيو غورو تون كارلو تو دبات ويد ما سرطات نصيم كابوز تقاد حيزي قال ابالات مس نغابا ابالات كوينوم at the same time كا مس للاونت ابالنا دلو مالو at the same time كا مس وان ناشونال لو at the same time ابالات حدر جغانن نالو እዚ እንታዩ እዚ ቲ ዋህድና አባላት ስለዘለዱ ወይስ አብ ሁሉ ቦታ ከይድካ ስልጣናይ መሐዝ ወይ ድማ አብ ሁሉ ከይድካ ከም ዳንደር ሳሪ ስልጣንካ ወይ ድማ እናትካ ተጽዕኖ መፍጣሪ ንምንታዩ ሆሙ ተቆይኑ ወይ በዚህ ናይ መጠረሽታ ክሪዮ እንድሕር ኮይነ ዋላ ንሕና እንኳ ከም ተቃለስስ ብተወፋይነት አብ ስተፋላለ ዓውዲ ክነጥፋለና ክንብል ንኽእሊና جن ملو بملو أبال نايستف على ليه من قص قصات ويستف على ليه ودبات كتكون إذا كونفليكت ناي إنترس بعلو كل شيء عبلو زي جن سلمت أيه خمسة برزولو نزبل إذا عبلا النت كمان عبلا النت حدا جوجلة ويفورم حدا جروب مفتار مالتي إذن من قص قصات أماسين أما ترش تاكو كم حدا جروب بينن كم حدا أليانس بينن نتن كلوت ناي تقام تحيل تادلو والكسبات ولا خون قولي من قص قصات تلفزيونات ميديا ونكونا خلاين حبير كان يمتكع إذا كم تبعيلنا يو اي ثينك انت زي تاغاغي ان ابل علي اريسات زنبه متقعتي مسرتو قندي انت نيرونسو دحرت ناي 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 ذيس از نبره سيمبوزيوم اريسات كيتعدم مغيتعبل كتكتل سلازلوه
نعسلنا نحجزه زبل سمع جرب متي يوم مالت نعسلنا نحجزه نحركوينا حبيرنا خابت ميديا خنتف على لنا مالت أجي حبيرنا خابت ميديا خنتف تقولنا خا أبلاط نايتون كلن من كسخات كنكون على لنا مالت I think إذا قلت الله سرر حي عن تيم كقول صفت نيرجن إذا بشيت أراد سرح بوليتيكا أنا أبز الزمن زوي أبز جزيزي أي عوتناني بعلاه بوليتيكا خسر حتى دليل أبتي بوليتيكا خسر حلو زغل بوتا غيدهم بوليتيكا تسرحون يحشم أنت هون جن نهزب الميديا ونهزب تكاليلك ما تخاسي نت نهزب تكالك أنا سخا خطعبل له مفتان ويستفعل عليها من كسخاس ما تخا كتجبت أم مفتان أبز أنا توم عبيتي أدمينات نايت جزاد صحتوا غيني سمعني بفلاي توم جزيء ما سوي يوم جنزبة ما سوي يوم كم سرح إذا ما دلوا نت ميديا أنا حد رجع لنا يردومي متفق جزيء ومحل في جزيء ويك سمعت أوي عن كنا ما فترم دقل قلون أيك سألون يوم مالتي وين عايز لزفتوني وين عخاس لزفتوكا ويود عدها ود عدوس لزقانة زمان صعد من عندنا أيك سألون يوم استجابة رجع برجع نعم أنت هاي مني تراح تسرح بتصمد اليوم دلوا يقتل حاجة I think أبزو قوتنا أنا أبنت أبل حدر جيغانونا كم أبوهمبر حقاوي استمروت قلو أخيبا أنا تذكري اللي ولا حنتي ندحر على اللغيني إزاق أخورون دعان ساقم أنا تفلت إتوم شما قلت تباعي لهم استنقورنو بعراس ديوم بعال قلة قلة رئيه يوم هيفلت سامعيه يوم هيفلت كله تزقبرن زغيدن زنبرة شقراتن ولا أتي زغيدن زنبرة سرحتن كم عدا خماني بومناي متونيم كم صبا ما بترون متيوم تنزل لهم ساعات تزاريبهم حسابهم يبهم يخدون يرم ولا أنت كم شي ما قل له شجر كفوت رئي ما يفلت كم شي ما قل له ما دبعت كسر رئي ما يفلت رئي ما يفلتني هجي كم شي ما قل له انكر يوم ما يكلني حدا جزي عبد حلفت وانكم زي قريتا كمان زيهم فيك شي ما قل له مني رمي لنيرة فيك يوم زيهم مغنياتو نايب حك شي ما قل له نيرم تتقون نزق داي زي كفوت هو مخالو نيرم جن أتي شي ما قل له شي ما قل له نعم دسيم دسيمهم كنتي توم كم زين أي سياسة صرارها نشوم يوم شو ما قلنا دامبر كم شو ما قلنا قينهم كفوت عوز قولون كوز دوز قولون سقومتي أبش جرات يلا ولا حد بقومي عن الدانتون لمينيو نبع الإنرجيا نبع الدينا اللازم نبونا تخلو محرون نزقو دايزي كتفوت عو ديت فتون زبل رئيتو أقرب لهم مالك حجي علو عبتبوتاتي عبزوحات من كسخاسات ودبات كم بع الجوتنا مالتي تبلغ تبلغ زبل مالتي إذا خايتي conflict of interest أبتي قطع جزء حد رجع لنا تراي مالتي من ربحاتنا يتناتو من كسخاسات قدام النت سريع نخلقوت إرتراويان أقليل كا نتوم ناتن من كسخاسات راح كأنجدوا بتجزء لحلف شدي شو رحرينا ينفرق عمت مالتي قطع عدد يوم من نحددهم ولا خابز بحطوتات نخيقوا بولو بعلم قاشهم سويهم بعلم حطوهم عقربهم قاشا يفانوني رم مالتي ولا تخابز بيك متس زغل حطوتات يعقدني رم مالتي إذا سرح زغا عنتوش اللي تقوله تكون أو يخملس نابتن حمش النت بتاع تقوله تكون عم توي أبوس تمر كسي تي أو راجاوي عليه تاوي بهراوي جوجلاوي ولا تتون كل الناس خانة أكيدا إذا حدا جاي يجي اللي تقوله تكون أو يخملس مالك أبوس تمر كسي. Okay. بس كي هجوم أنت تغتسل ميديا أنا حزب خنسكو كم مهرمي عنتو بيت أوصان يركا ولا يريت حد يتكلم فا كم مهرمي ويمغنس أدي نتن كلو تدبات ويمن كسراسات وي أوراجا بحدر جاغاننا وي بتن نسوم علي عن استقابرا كم تريا يرين يرومو ملسخة نزي انتا يمسل نالبات ابتن دقت صلحوتي كم حادة ابنت غرفة غربة الكاية نمنتا يعلاما ايو انتا يتارجيس لزلو ويو نابنت ارسات الكاتن كيف قال ليس انيحكا قال اوتون تهاري منين نحادة دقوش كان حادة حاف مباليو ويس بالانس المحل اودي نمنتا يقومو دغبر نير اسو او انت مسيخه مو قال ابنتاتو ما بخاني رانا غمان مغنياتو نغله غله سبات الالكام راي نغله غله سبات نقدميت نمصا وي بوم غير كخ تسرح مفتان بغله غله اجي نابنت ناي بيتودد نخنده يجي دو وسده بتا تا بروجرام زقربت ناي بيتودد ون انترينا يو ناي بحق مخالستو ايكون انتي ناي بيتودد كساي زقرب مسكرنا زقرب نبره نتحصير افلوتوز نبرسي نتي مس بيتودد ننوي عامتات تقاليسوم اقاليسوم زقودو زنبرو سبا تساينومسي نتحصير اوان زنبل ليلاخم نبيتودد مسكرنا تبايلو استغبره فنوه وشفنه ناي بروباغاندا يزبلو اي تحازو لي سمعت رمان حج بغيغا خردو نسل زقول نبيتودد كتقوملو يمدلم
من يوم قلنا بيتودد كتقامل دليم دلو سلام تاني خلو أقلي لهم نبحل بيتودد كتقامل دليم أجي أنا أوتات نركيدة ديب لخياتو كمتي نقابل الاستباحلو أنت قوينو تي أب أوراجا حماسين ويسرائي خطودة بالك أجل زبل ريتو زمت أخاب عدوهم برو كخون خيل يزيون مسؤول تعساسر كخون زخيل قدايو خبلو خيل يعني أنت تردي كان يا نقابل أنت تباهلو نيريل كاني نقابل عدوهم برز قربولو نقابل أنت نيرو كم ريتو قريبات لو مالتي مالت سيتي أوراجا ودابتاتي زعود كومونس لزغوني أب أوراجا حماسين ويسرايسي كتود دبالكا وينود دباو أوكي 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 أسكي كابتن حجي عانتوي تن أليانس غيرن نبلن نبرنا بأوفيشال أيوة أنا فكورس جن برغت أليانس كم دقابر عايز ربلنيو ولا ساتومون عامنو اليوم حانتي نقابا مورفونا ونعا أيوة هابانيرو كيدانا حاقوس حادي جيزي أتو كيدانا حاقوس حادي جيزي غاشا هوين وابزوما تصلو كابتوم أبالاتناتو حانتوغال ويدماني حابتنا إيدنس أغاي أتي تصوري إرتراوي زبهال زي ودبزي إيو زبن تصحف بإنجليز صحيفة أدمينات ناي حتر جاغاننا شمك أيروم أبتغزاني روم مسعى أبقروكوس آتيوم طوري إرتراوي دبهال نقابة طوري إرتراوي تقوينو تنقالو ودبات منكس آساتك رسحات إرتراوي عند خطب الدلخي أبزبن كوروكوس آتيام بزح متللاخ أبمونغ خلطي أمنيرو أكتوالي أدميني نيو نايت غزا نازي بخاما يمدو كسكسلو نيروم تنقالو ودبات رسحات ينسلزولو انديو ودمات غالي كالس انتايس لزولو ويو بفلاي بإيدن تساقاي دمتس نبرة أرفو مالاتيو مستعطا حيسكا حانتي أبناي بيتو ودد كمزد قول تصنحكا تداقا قامي ناي قابا أموتو نيروم كاووم كالم سكرتنا الدهابة حافتنا إيدن تساقايا أبال نقابا إيدن تساقاي بيتو ودد تفولتو ناي ورحم كلتا سومنني أو ورحم كلتا سومنن جيغننت ناي بيتو ودد تقلت بقعد اللواء أي مثلان زيادة ناتو جيغننت قول تصنحكو بتمرت صورهم. سلذي أنت إذا علمي معرفة كلام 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 سكرنا الذهب عفتنا إيدن سكايا أبل نكابا. هو أنا أتلو متعبيتي. متعبيتي هو متعبيتي. حسا تعدمت تفايا. عبد اللواء أي مثلاً. زيادة أنا تجمعنا تقول تقولوا بتمرت صورهم. بيتبرى متعبيتي. سايزا علمي معرمة. بيتبرى دمسي يمثل بدمسي. عن ساعة سايك برا دمسي. اوكي اوكي اقاشي اقاشي. سوري. سلازي حطنا ايدنس اقاي بيتود بفولطة ناي ورحن كل تصو منني ابعاثر. ولا في انترفيو ندع سامعي فايو هذه سابقة غيرهم كله كنتي أبتي إمباسنا إرترا أو قدرت لنا يدني أعتبر أبتو وانتي إمباس إرترا أبي تبيع أي نبرن حجيتي تاريخ حصلت مهانو يبرهل كمال سلام أنت يتدل يحجي كلوت بيت مرت صورة نبي تود بعمل دعبة يوم كلوت تقال استتقادلتي كقول تصوص لزي تخالري بخومهم كلو نيرو أبي سان جورجو فلت إيه أب سان جورجو حلف كل ري إيلو جبنا يقال إيلو مسكون سبات وري أمو نتنا بي تود كريتي دودو هو خوين رس معك هو سوف شور اي ثينك بتعطون نتي تاريخ زواهب نبر مسكرنا سمع والله اي حقوساتن كونو يقول يوم كم تقد قلت نحكا بيت ودد مبزحت وقلت وزغلو حباي بيت مسورين هذا خطهم اركانات من سيات بيت مسورا زقوسكوسن زململن معاد قالو بدقه بزحات عنه بدقه كقول صوص قل شو ترى زي كنا ون عبتي ناتو سراويد نوبرو كسب تامت الرش تاسو تعسر لا عبتي تحتي ناتو مريحنا نوبرو معات عنه I think سلام انتاي تدليو كم نزبل ابناي دي سي اخ من الاسم مالتي ابناي دي سي انتاي تجرو من ما مغنيتان عند برهان او راجا سرايا تسويع ابغى زحد رجع عنه ون تدا جا من زنتاي زي كبرنيرو ندي سي نختارم
بمسرت نعوراجا سرايا سلزغوني عند برهان تبايلو ما عاد قرا سمعنا رينا مينا اي ثينك حجي وين انت مسيو سلمنتا يقوم نابكم خوتو تدليل نزبل حتو ازتات بدحري يقولو يخدي لي يعني زتربر ويز عام كابزي استبغسي خون زغل اتي بوشتي اوشتي زولو مستيرا ودابتات قبلل كونكا نتن كالوت ويل نتن كالوت كونكا نيموصا مو نقولن كصحره نحر كونكا حبارو زغونه متقعتك تغبر عليك انا يزبل وسانتات سممعات زلو نعناون كم حدري جاغانونا نزن نزن من قصقاسي ان كي تنكفنا نتن كالوت كن اتاك نغبر كم زلنا وي ريناينا ابتي خالوت زنبره والقسبات هونو من قصقاسات هونو ودبات هونو زكايد نبره زمته ناي متقعتي مالت بدحريو تمنسكا خطريو غلغا كن ابتي غوجلاو وي كامستيراوي ازدي مستيراون بلو اوراجاو سر اتكلو غيل ناول قاور ربحاتات ناي غوجله ناي فوليات ربحاتات ابدغزو لو تحبيهم كم تبعل الالسا قرو من دحر كوينو من ادمينا دويلهم زي سوق كايد لا حسب يعتوهم لو سو دبل من دحر كوينو بعد دومبر غيرهم اي ثينك ولا تاع دومبر بعلا مسارحنا كالوت حيلتات كوينا لا مالت نسخ من تحيزاتو دلا بوتا ناي كالوت حيلتات اغلغلوت نختي حيزاتو دلا بر نسات غبرو نسات فصمون كتقيرون تقل نجر حيلي يبلان بحال يعني بتنات يرديت اي ثينك اومس لزغونا نغوبلل تحتيتو ابزي كمزي ودبنا يسرايا دي تاعتو قال تبايلو مالت حجيتو مناي سرايا دي ما بتغزا دواس ودلو نزبل حتو خمت صغل عم ترشت اوكي كبرات سمعتنا مو بحافه شاوري تي زغات اومو يدغلس بو حيل منسي نو اي كانن زتغاغي خالها زبل كزار ودماني نعوق قاومو مسوليو مي حد منسي سمعنا دنا نايت حدا اكلون استغاد متن كنسمع كنفتنينا تي امونغوم دلون كنف كنفتحا كنفتنينا بعامنا قلنا بحد عصو مع صد دبصحي يمسل كن استغاد متن كنفتحا كنفتنينا كن تليفوننا دلوكم تروونا تقولو نحد لكم تروونا تقولو يوم اب سوليوشن كنغبرلنا اوكي ساميل محراي ماتيلو اي ثينك ابتي انتويت توسنيركا حد محراي ساميل محراي اوكي بمزحي حيد من سيد توصل يركا ابتي ناي تشمو دقاتمكم ابو دملا علني ويفتلني لي مسيدو لمسلني ناو قرفو زي مزللاف كمحوات كم دقافي كم تقام ريكره كم ايركراويان كم ايركراويان قلنا تحافنا حتى هاجر سلازلاتنا تخاوا بيرنا ابكا دلا ارستي ابا تتزارنا تصدو نابا سامير